11 سال دا ٻال ہے، 11 سال دا ٻال قصور دے وچ۔ جی۔ میکوں اڄ وی انہاں فون آیا، انہاں نمبر چینج کیتے سی تے ول میکوں روز سارا ݙینہہ فون کریندے رہ ڳئے۔ میں شام کوں آکھیا، خیر ہی کئی، کون ہے؟ او آکھے، میرا ٻیا نمبر ہی، شاہ صاحب میں نے نمبر چینج کیا، میں نے آپ کو کہا تھا۔ او میکوں جیڑھے پہلے نمبر توں فون کیتا نا، او میکوں آکھیا، شاہ صاحب میں آپ کو روز فون کروں گا، آپ میری کال سنا کریں۔ میں آکھیا، خیر ہے، کیوں؟ آہدے، میں نے پی ٹی I کو چھوڑ کر لبیک جوائن کر لیا، حضور کے دین میں آ گیا ہوں، تو بات آپ نے نہیں سننی تو کس نے سننی ہے؟ میں آکھیا، اچھا یار، توں کر کیتا کر۔ میکوں آکھیندے، شاہ صاحب، میں ہفتے کے اندر نا ایک بار، ہفتے دے اندر ہک واری، ہفتے دے اندر ہک واری اپݨے یاراں دوستاں کوں ملا ݙے۔ اوندے یار دوست چوکھے وݙے ہوسن۔ 11 سال ٻال دے یار کتنے وݙے ہوسن؟ 10 سال دا، 9 سال دا، 12 سال دا، 13 سال دا یا 12 سال دا، 9، 8، ایویں ہی ہوسن نا۔ آہدے، شاہ صاحب، ہر ہفتے کوں اپݨی ڳلی اچ نکلدے، اپݨے 20، 25 دوست کڈھ تے نا، میں فرانس دے خلاف احتجاج کرینداں۔ بھئی فرانس نے ساݙے نبی دی گستاخی کیتی ہے تے میݙے کنوں جتنا تھیندے میں کرینداں۔ میں ول نکلداں نا شاہ صاحب، ساݙے علاقے دے وچ جیڑھے نمبردار ہن تے ول او پیسے والے ہن، او ول میکوں ݙیہدن، او آہدن، او نکا جیہاں ٻال ہیں، او تیکوں شرم نہیں آندی، مولویاں دے پچھوں لڳا ودیں۔ آہدے، شاہ صاحب، او ہوں ویلے میکوں بڑا ݙکھ تھیندے، بھئی یار، ݙیکھ ہݨ اے لوگ کلمہ پڑھدن تے طعنے ٻالاں کوں ݙیندن، بجائے ایندے ساکوں سمجھاون، پتر چنڳا کم کریندے ودے وے، لبیک دے نعرے لیندے ودے وے، نبی دے گستاخاں دے خلاف نکلے ودے وے، ول بجائے ایندے ساکوں ہتھوں ڳالھیں کریندن۔ آہدے، شاہ صاحب، میکوں بڑا ݙکھ تھیندے۔ میں کہیا، پریشان نہ تھی، یہ جبر و قہر نہیں، یہ عشق و مستی ہے کہ جبر و قہر سے ممکن نہیں جہاں بانی۔ اے حضور دی محبت ہے جیڑھی تیکوں کڈھ کھڑیندی ہے، نہ آوے تاں وݙے وݙیاں کوں نہ سمجھ آوے، آ ونڄے تاں 11 سال دے ٻال کوں آ ونڄے۔ ایں وجہ توں اے ساݙے ہتھ، ساݙیاں جاناں، ساݙا سب کجھ رسول اللہ دی وجہ توں ہے۔ اے اپݨے ہر چیز حضور واسطے، اے چاتے کرو ہتھ، حضور دا نعرہ آوے تاں اے چاتا کرو، پتہ لڳے محمد عربی دے غلام ٻیٹھے۔ ہاں، اے سارا کجھ رسول اللہ واسطے۔ اے تاں قبراں لڳسن تے پتے لڳ ویسن انشاءاللہ۔